نه چوندي به گهڻو ئي ڪجهه چئي ويا. ۽ ها، هاڻي مان ان گهر ۾ ڪونه ويندس. رو نه منهنجي ڌيء، تنهنجي هيء لڙڪ منهنجي جگر ۾ تلوار جيان لهي ٿا وڃن. تون ته وڏي بردبار آهين. سڀ ڳالهيون هتي ڪندؤ ڇا؟ هلو اندر هلي ويهو. بابا سائين، منهنجا ته سڀ ٿڪ لهي ويندا آهن جڏهن مان توهان کي ڏسندي آهيان. منهنجي اما، جڏهن مان توکي ڏسندو آهيان نه ته منهنجا به ٿڪ لهي ويندا آهن. پر اسان کي ٿو ڏسين ته ڄڻ انهي اکين ۾ ڪنٽو هجي. ها نه بابا، ڪجهه انصاف ڪر، انصاف. بس ڪر سالار خان، بس ڪر. هر وقت ڪروڌ سٺي ڳالهه نه آهي. ادا سالار، تون ته بابا سائين جي دل جي ڌڙڪن آهين. تون ائين ڇو ٿو سوچين؟ اسان جي نصيبن ۾ ته رڳو دڙڪا ئي لکيل آهن. نافرمان ڪنهن جاء جو.